سرگالنت راجا سلام زتبرو چائی کپوتیں دیمنی راجا سلام گڈ چے دروتو سلاما تو بگو چو ہم کلام دست بندیت گوں کریمہ تی بگوش مہر غلام کہ نگہ پان تی بباتیں لا یموتیں لا ینام تو مگندات کدی زندہ وتی رنجو علام کہ وتی شوہاز جند بتگے جیلو ملام دیم رویے منزلات و سرکنات گام پگام روچ پروچ برزو بلند بات من جہانا تی مقام زانت گندیت لہڑ کندل چم گوارنت میں رگام کہ وتی براتا پچستن تو پکو تی تے گزام باطلانی درست دراتاں ظلم جالو مکر دام گار بباتیں رند و لاشاری حسد چے خاص و عام بنگراتنت راج دلانی آ حسد پریں گدام اچ ہمیں کرداراں ضد صدقگنت میں تگ مدام آ 200 سالی بیرے نو ببات کے سہ تمام کہ دودن تانے گرانڈاں پروشتگان تی مہر جام آ درت کا اچ دلانچے قدرت رحم انعام شب تہار لنجیں دننگا تی نبی ترجنا بام دیم روی دیما رواننت آگہی صبح و شام ہر کسی برزمت ماڑی ما بلوچ شام پوام بس ہمیشنت گون ترا راج بلوچ مہر پیام کہ نگے اسپا دپا دے تو بزور ترمدیں لگام شر دلا جزم تو وت کے شرکنت سک مہر تام مہرنت کے شیر و پلنگیں رام کنتیں گنگ دام مہر حدیثنت میں رسول مہر خدا وندے کلام مہروانا مہر بزورت از نبی خیر الانام پاکیں پنتانی بمنیت ہر کسو مرد ہر کجام ودلا جزمے کے بیتیں لائق صد احترام بے گمانا دور جگسیت آئیے آنے کے نام مہرا بخشت بخشگائنت مہر بخشیتیں اجام سکیو سوری بگارنت گر سطر تندے رگام وقت چنتو گار بنتیں لالچ و لبے نظام مہر سسی مہر پنو مہر رادا مہر شیام مسلمانی مہر رحیم ہندوانی رام رام سرجمے راجے بکن یک جاگہی اہتمام پھر کہو پارٹیاں فروشو کنتو یجا انضمام بیت سلامت راج بلوچے زندگی بیت دوام دفترہ راجیگا مانی دان جہان اختتام مہروانا مہر بیبیتیں تاباں زردہ یک گرام دوزہ آس نسوچیت آس پرائی بیت حرام